صبوری دڵایێ ڕۆژێک نابینم، بێدەنگ و ماتم دەنگت نابێستم. سەبوری دڵایێ ڕۆژێک نابینم، بێدەنگ و ماتم دەنگت نابێستم. پەیمان بێ تەمام عاشقی تۆم، ڕۆحیشم دەچێ بەجێت ناهێڵم. پەیمان بێ تەمام عاشقی تۆم، ڕۆحیشم دەچێ بەجێت ناهێڵم. روحی من جەستە ئێمە یەک کەسی، یەک دڵ و یەک سۆزی بۆ یەکتر دەژین. روحی من جەستە. ئەمە ڤرۆکە مژیلی کلیپکردنا سترانا سەبوری دڵ ئەش پەیڤێت مامۆستا هەوار شاڵی و ژە ئاوازە مامۆستا ئەدریس بەدەلی. خۆشحاڵی مە شۆل کریات گەل دەرهێنەر سیپانی و هەروسا وێنەگر ئەبرکە هاوی کار گەل مە هەوڕەنگی و هەمی برادرێت ستافی ئەبرکە حاضر بووی. ئەس باوەرم ئینشالله دێ ما هەوڵ دایان بشێن تشتێکی نی بکەین یە جێواز بێت و ئینشالله هیڤیا من ئەوە دیماهی جێوازە دەرکەوێتن تشتێکی دلێ جەماوەرێ مە بێتن ئینشالله. زۆر سپاس. پەیمان بێ تەمام عاشقی تۆم، ڕۆحیشم دەچێ بەجێت ناهێڵم. پەیمان بێ تەمام عاشقی تۆم، ڕۆحیشم دەچێ بەجێت ناهێڵم. عاشقی تۆم. بله وەکی بینن ئەڤروکە ئەمە کلیپا هونەرمەند کاروان کامل چێت کرد و ئەلبوماویانی ناوێ ئارژەن تراکێ 8 سترانە بناوێ سەبوری دڵ. کو راستی ئەوە چەند ڕۆژێک ئەم پێوەت مژیلین و بله ئەوە چه ویدیو ئەرە ئەم ویدی کوری دا شول کەین و الحمدلله سپاس بۆ خودێ، یعنی تشتێکی گەلێکی جان دەرکەت. و مەشهدت مە دیترێژی و مەشهدی مە یەکی ئەوە بوو کو ستێجێکی فاشن مە چێ کرد بوو. ستێجێ مە فاشن و چەند مۆدێل تێن سەر تێن و چن و کاروانژی دەورێویە دماهی کە تێت و حماسەکە پتر دەتە ئەو جمهوری ڕینشتی و احتیمامەکە پتر بووی تێدەدان. بله ویری خلاص بوو ده چین مال کافتریای مشهد که مای دو مشهد میتمان ایک جورا بدل کرنا جلو برگا که وقتی مصمم ازیا و فاشن دیزاینر اوه جلکاش گرم بو کاروانی بو مدل اندیتر انشالله دبینن شو لکی باشه. سپاس بو همی حوالان راستی گلک گلک واسیان گلک نام. کچی بس هر دشمن بگره نه اشقا تبخن بروه کچی بس هر دشمن بگره از ترسم الچیروکت خویت کلن بینی سبزوره زرناکت خوابینم بعشقا.